او امان سانئڻ سدوري ست ڀرائي، تو ڀلا اڳ ۾ ڪڏهن هيئن اهو ڏٺو هو؟ آواز اچي ٿو سائين؟ جي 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 بلڪل. او امان سانئڻ، او امان سانئڻ سدوري ست ڀرائي، تو ڀلا اڳ ۾ ڪڏهن هيئن اهو ڏٺو هو؟ راند جا ميدان خالي، ڳوٺ سڀ ويران، گهٽين ۾ نه ٻارن جا ٽهڪ. واھ. جي واھ. راند جا ميدان خالي، ڳوٺ سڀ ويران، گهٽين ۾ نه ٻارن جا ٽهڪ، ڪيترن ڏينهن کان ڪو مهمان پڻ آيو نه آ. ڪيترن ڏينهن کان ڪو مهمان پڻ آيو نه آ، چلهه ٻرندڙ ڪيتري آهي اداس. چلهه ٻرندڙ ڪيتري آهي اداس، اوطاق جون خالي کٽون کائڻ اچن ٿيون. مارچ ويو، اپريل پڻ پورو ٿئي پيو، راڳ جي محفل نه ٿي آ ڪا سگهي. ڳائڻن کي نانگ ويو ڄڻ آ سراپي، باجو، يڪتيارو ۽ چپڙي، باجو، يڪتيارو ۽ چپڙي، هي ٻڌڻ لاء ڳوٺ جا سڀ ڇوڪرا آهن اداس. او اما سانئڻ سدوري ست برائي، تو ڀلا اڳ ۾ ڪڏهن ائين هو ڏٺو؟ رستا سڀ سنسان ٿيندا ٿا وڃن، ڪو به ڪنهن سان هٿ ملائڻ ئي نه ڪو به ڪنهن سان هٿ ملائي ئي نٿو. رستا سڀ ويران ٿيندا ٿا وڃن، ڪو به ڪنهن سان هٿ ملائي ئي نٿو، ڪو به ڪنهن کي ڀاڪڙي پائي نٿو. ڪو به ڪنهن کي ڀاڪري پائي نه ٿو، او امان سانئڻ سدوري ست ڀرائي، تو ڀلا اڳ ۾ ڪڏهن هيء هو ڏٺو؟ رات هڪڙي دوست کي مون فون ڪئي. رات هڪڙي دوست کي مون فون ڪئي. کل مک مذاقي ۽ بلا جي گفتگو ننڍپڻ جو گهاٽو يارڙو. شام جو ايندو هو ڪچهريء تي هيو. شام جو ايندو ڪچهريء تي هيو. اڄ ملڻ کان هو لنوائي ويو صفا. ۽ ان کان پوء مون ڏٺو روئي ۽ سوچيم واء ڪهڙو آ گهليو ۽ ڇا ٿيو آ وقت کي. ريڊيا. اڄ ملڻ کان هو لنوائي ويو صفا. ان کان پوء مون ڏنو روئي ۽ سوچيم واء ڪهڙو آ گهليو ۽ ڇا ٿيو آ وقت کي. ريڊيا، ٽي ويون، جام اخبارون پڙهان ٿو، سڀ چون ٿا فاصلو ئي فاصلو قائم ڪيو. ريڊيا، ٽي ويون، جام اخبارون پڙهان ٿو، سڀ چون ٿا فاصلو ئي فاصلو قائم ڪيو، گڏجي ويهڻ کان سڀ روڪين ٿا پيا. گڏجي ويهڻ کان سڀ ٿا روڪين پيا، سڀ چون ٿا منهن لڪايو، ڪير ڪنهن سان نه ملي. سڀ چون ٿا منهن لڪايو، ڪير ڪنهن سان نه ملي. او امان سانئڻ سدوري ست ڀرائي، تو ڀلا اڳ ۾ ڪڏهن هيء هو ڏٺو؟ او امان سانئڻ سدوري ست ڀرائي، تو ڀلا اڳ ۾ ڪڏهن هيء هو ڏٺو؟ واه سائين واه واه واه.